درود بر شما بینندگان عزیز. اخبار آزادی رو با آخرین خبرهای تاجیکستان و جهان تقدیم شما میکنیم. در برنامه امروز 19 می این موضوع ها را داریم. از درخواست عفو مهاجران تا نیزهای اخیر مرزی میان تاجیکستان و قرقیزستان، نتیجه ملاقات وزیران کارهای خارجه تاجیکستان و روسیه در دوشنبه. دوستان تاجیکستانی ما وعده دادند که به مهاجران کاری ضرورت اجرای قانونهای کشور میزبان را میفهمانند. همپیمان سابق پرزیدنت قرقیزستان صادر جابوروف را با گرفتن میلیون ها دلار از پرزیدنت قبلی این کشور سورونبای جینبکوف متهم کرد. و امانت مردم در دست کیست؟ مشتریان بانک مفلس شده همدستی در خوجند میگویند 7 سال اینجوری پول خود را گرفتن نمیتوانند. جمع کردگی سامانی کردگی احمد 40,000 دیگه 335 سرگей Лавров وزیر کارهای خارجه روسیه گفت که کشورش طرفدار پررا برقرار شدن رابطه‌های هوایی با تاجیکستان است. اظهارات لاوروف روز 19 می و پس از ملاقاتش با وزیر کارهای خارجه تاجیکستان سیروژدین موهریدین در شهر دوشنبه صدا داد. بنابر پاندمی کرونا ویروس پرواز معمولی هواپیماها میان دو کشور قطع شده از آغاز ماه اپریل امسال با شمار محدود صورت میگیرند. امردین اولیم و علیشیر ظریفی تفصیلات ملاقات سیروژدین موهریدین و سرگей لاوروف را در اختیار دارند. وزیر کارهای خارجه روسیه سرگei لاوروف با همتای تاجیکش سیروژدین موهریدین بعد از ملاقاتشان در نزد خبرنگاران از نتیجه آن گزارش دادند. سیروژدین موهریدین گفت ضمن ملاقات با مسئله همکاری در سمت مهاجرت توجه مخصوص ظاهر کرده شد. همزمان توجه دوستان روسمون را به مسئله هنوزم روشن نبودن مقام حقوقی عائله‌های مهاجران کاری و دانشجویان تاجیکی که در دانشگاه‌های قلمرو روسیه تحصیل می‌کنند جلب کردیم. متاسفانه شماره شهروندان تاجیکستان که ورودشان به روسیه منع شده است می‌افزاید. اکثر آنها با جرم‌های خرد و ریزه به این رویخط وارد شدند. ما از جانب روسیه خواهش کردیم که برای حل مثبت این مسئله چاره‌ها اندیشند. سرگei لاوروف در نوبت خود گفت باید شهروندان تاجیکستان تمام سندهای معیاری حقوقی روسیه را رعایت کنند. دوستان تاجیک ما وعده دادند که برای گذراندن کارهای فهماندهی میان مهاجران کاری درباره رعایت قانونگذاری روسیه چاره‌های علاوه‌ای می‌اندیشند تا حالت پیش نیاید که امروز ما درباره‌اش گفته ایستادیم. وزیران امور خارجه تاجیکستان و روسیه در ملاقاتشان مسائل امنیتی را نیز به بررسی گرفتند. روسیه دیگر باره آمادگی خود را برای مستحکم کردن مرزی تاجیکستان با افغانستان اظهار داشت. در پس منظر خروج نیروهای آمریکایی و ناتو از خاک افغانستان، سرگei لاوروف وزیر امور خارجه روسیه خواستار رشد همکاری‌های حربی تکنیکی کشورش با تاجیکستان شد. سرگei لاوروف در مسئله نیزهای اخیر مرزی همیان تاجیکستان و قرقیزستان اظهار نظر کرد. ما دیروز درباره نمونه مثبتی از حالت نزاع به همکاری گذشتن گفتیم که تاجیکستان و قرقیزستان نشان می‌دهند ما بسیار شادیم که حالت‌های درگیری گذشتن و از همه مهم این است که کشورها به دلیمیتاسیا و دمارکاسیون خط مرز گذاشتند. من فکر می‌کنم این نمونه بهترین برای تمام قلمرو پساشوروی است که با سبب‌های معلوم خط مرزها درست کشیده نشده است و امروز باید این کار جان‌ناک کرده شود. گرد شمال میان تاجیکستان و روسیه در یک سال اخیر حدود 1 میلیارد دلار ایالات متحده آمریکا را تشکیل داده است. سیروژدین موهریدین گفت روسیه یکی از شریکان اساسی اقتصادی برای تاجیکستان باقی میماند. امردین علیموف، علیشیر ظریفی، رادیو آزادی، دوشنبه. اصلا سرگei لاوروف برای شرکت در نشست وزیران کارهای خارجه سازمان پیمان امنیت دست جمعی یا خود سپد به دوشنبه آمد و ملاقات او با همتای تاجیکش روی این نشست سایه گذاشت. اما همکاران ما جزئیات نشست سازمان سپد را که امروز برگزار شد پیگیری دارند. همایش نوبتی تشکیلات در پی آن صورت میگیرد که ماه گذشته در مرز تاجیکستان و قرقیزستان دو عضو سپد مناقشه مسلحانه سر زد. همکارم خرامان بخوزاده با اشاره به این تنش از ادوارد لیمن پروفسور دانشگاه آمریکایی تا کجا کارساز بودن سازمان سپد را سوال نمود. سازمان پیمان امنیت دست جمعی مرحله به مرحله ثابت کرد که نتوانست به هدفهایش برسد.
هرچنان نهادی است که باید به تهدیدهای امنیتی کشورهای اعضا رسیدگی کند. این سازمان نشان داد که نمیتواند وقتی در کشورهای عضو بحران پیش می آید به آن رسیدگی کند. از جمله در سال 2010 این سازمان نتوانست به مناقشه قومی در شهر اوش قرقیزستان دخالت کند. گذشته از این ماه اپریل سال جاری سازمان پیمان امنیت دست جمعی به نیزهای مرزی بین تاجیکستان و قرقیزستان که هر دوی این کشور عضو این سازمان هستند چاره ناندیشید. ما همچنان دیدیم که کشور اعضای سپد ارمنستان در ماه نوامبر سال گذشته با آذربایجان وارد درگیری شد و این نهاد نتوانست کار انجام دهد. мавзӯи қирғизистонро идома медиҳем. ҳампаймони собиқи президенти қирғизистон ки ҳоло дар боздошт аст, мегӯяд Содир Ҷабборов барои таъмини амнияти раиси ҷумҳури собиқи ин кишвар Сооронбой Ҷэймбеков аз ӯ миллионҳо доллар пора гирифтааст. Абдулло Ашуров ин мавзӯъро ки бо ҳамкорони мо аз телевизиони настоящее время дар Бишкек таҳия шудааст идома медиҳад. президенти қирғизистон Содир Ҷабборовро ба порагирӣ муттаҳам мекунанд. яке аз собиқ ҳамкорони ӯ Мелис Аспеков гуфт ки Ҷабборов барои маблағгузории барномаи интихоботиаш аз президенти собиқ Сооронбой Ҷэймбеков бар ивази гарави амнияти ӯ 10 миллион доллар пора гирифтааст. ба қавли Аспеков, президент дар ҷараёни интихобот қонунро ҷиддан вайрон карда буд. Аспеков гуфтааст ки дар маъракаи интихоботии Ҷабборов чандин дафъа пора гирифта ин пулҳоро дар таблиғоти худ истифода бурд, вале ситоди интихоботи ин маблағҳоро сабти ном накард. худи Аспеков ки бо чунин як изҳороти бисёр сахт садо баланд кард, ҳоло дар боздошти муваққат аст. ӯро дар тамаъҷӯӣ гунаҳкор медонанд. боздошташ аввали соли ҷорӣ буд. Аспеков гуфт ки пеш аз боздошташ ба ҳайси раҳбари ситоди интихоботии Ҷабборов дар вилояти Чуй ифои вазифа кардааст. дар шабакаҳои иҷтимоӣ акси бадани Аспеков нашр шуд ки дар он доғҳои калони сиёҳ дида мешавад. Аспеков ба дӯстонаш гуфтааст ки дар боздоштгоҳи Кумитаи давлати амнияти миллӣ ӯро шиканҷа мекунанд. вакили дифоии президенти собиқ Сооронбой Ҷэймбеков иттиҳоми зидди зерҳимояи худро рад кардааст. Асилбек Қочқоров, вакили президенти собиқ, худи Аспековро дар талоши ба тарафи дигар бурдани ҳуши ҷомеа гунаҳкор кард. вале ҷонибдорони Аспеков ба тасдиқи ҳарфҳои худ баёнияҳои шаҳрвандон бо иловаи нусхаҳои шиносномаҳои онҳоро нашр карданд ки гӯё ӯ ба онҳо барои хароҷоти интихоботии ситоди Ҷабборов пул тақсим кардааст. як қисми ин нафарон воқеан ҳам ба ҳайси афроди мавриди эътимоди Содир Ҷабборов дар Кумитаи марказии интихоботҳо сабти ном шудаанд, вале дар дафтари президент Содир Ҷабборов бовар доранд ки ин кори Аспеков ба хотири сиёҳ кардани раиси ҷумҳурӣ карда шудааст. вале ба изҳороти Аспеков ҳизби оппозитсионии реформа бовар кардааст. намояндагони ин ҳизб аллакай гуфтанд ки вакилони парлумон ҷараёни импичмент ё адами боварӣ ба президентро ба роҳ мемонанд ки додситони кул ҳамаи ин иттиҳомотро мавриди санҷиш қарор диҳад. ман аз Содир Ҷабборов интизори ин ҳарфҳо будам ки мегӯяд бале ба санҷиш омода ҳастам, вале онҳо қарори дигар қабул карданд. бале Мелис Аспеков нафаре нест ки ба ӯ мешавад пурра бовар кард, вале инҷо санадҳое ҳастанд ва мо ҳам хабар дорем ки интихобот аз роҳҳои ғайрирасмӣ маблағгузорӣ мешаванд. дар ҳамин ҳол дар Кумитаи давлати амнияти миллии Қирғизистон аксҳои Аспеков бо доғҳои сиёҳу кабуд дар баданашро ҳақиқӣ номиданд, вале ба гуфтаи онҳо гӯё ин аксҳо 2 моҳ пеш гирифта шуданд. дар Кумитаи давлати амнияти миллӣ мегӯянд ки чӣ гуна пайдо шудани ин доғҳо барои онҳо маълум нест. даҳо муштариони бонки муфлис гаштаи ҳамдастӣ дар Хуҷанд мехоҳанд дубора ба додгоҳи иқтисодӣ номаи шикоятӣ баранд. ин сокинон талаб доранд ки дар сурати пурра муфлис эълон шудани бонки ҳамдастӣ бояд масъалаи пули онҳо низ рӯшан шавад. Фарзон Муҳаммадин гузориш медиҳад. гурӯҳе аз муштариёни ташкилоти амонатии қарзии хурди муфлисгаштаи ҳамдастӣ дар шаҳри Хуҷанд аз раҳбарони Бонки Миллии Тоҷикистон талаб доранд ки барои бозпас гирифтани пасандозҳояшон кӯмак кунанд. онҳо мегӯянд шахсоне ки пас аз барҳамхӯрии Бонки амонатгузории ҳамдастӣ масъули ҳалли ин мушкил таъин шудаанд дастнорасанд ва мардум ба ҳоли худ мондаанд. муҳсинҷон Маҳмадкаримов сокини шаҳри Хуҷанд мегӯяд наздик ба 870 000 сомонияшро дар ин бонк амонат гузошта буд ва акнун 5 сол аст пули худро гирифта наметавонад.
به امید پول نشه گفت من خواستم بالی فعلا جهلمنده کو قضا شدم و کدام موبایل فرزانده خانواده کرد که من قاز گفت فرزانده بسار کرده سونی خواستم بالا یک شیشه اکس خورده 4 ساعت که ریانیماسیون 14 روز به مخانه خرافته 18 روز چون این مشتریان فریب خورده بانک کم نیستند. به صورت عموم بیش از 50 نفر تلاش دارند مبلغ‌های خود را پس گیرند. همه قدر نیستیم، همه جا نیستیم. ویزده ادپیسکا، ویزده فوتبال. اینش وای مقامات میفسن، اوه مقامات اینش به ایویتوگی نیچی. مشکل این مشتریان را میبایست مدیر مخصوصی حل میکرد که بانک ملی تاجیکستان پس از برهم دادن بانک همدستی تعیین کرده است. آنها تا ماه اکتبر سال 2020 در این رابطه با مدیر مخصوص گوهرعلی یاروف ملاقات داشتند. وعده بازگردانی مبلغ‌ها تنها قسماً حل شد. 375,000 پولم همینجا بانکرات شده. 375,000 این پولی چه خیلی سامانی میداد؟ پولیس همه جمع کردگی سامانی کردگی احمد 40,000 شد دیگه 335,000 شد. تقریبا یک سال پیش اسکندر سلیموف مدیر مخصوص تعیین شد و حالا نیز نام او در سامانه بانک در این وظیفه نوشته شده است. ولی او در صحبت با رادیو آزادی گفت که بعد 6 ماه فعالیت از کار رفته و حالا نمیداند که به جای او کی تعیین شده است. بانک خردی همدستی سال 2009 تأسیس شده ولی از ماه ایول سال 2015 به دلیل آنکه بحران مالی جهانی در آنها را هم کوفته و قرضداران پول بانک را نمیگردانند، پرداخت فایده و برگردانیدن پول مشتریان را قطع کرد. در اولهای سال 2016 بانک ملی همدستی را به سبب اجرا نکردن عهدهداری‌های خود در نزد میزاجان برهم داد. در پی دادگاه اقتصادی آن را مفلس اعلام کرد. مدیر سابق آن سریا پاچاجانووا در عین حال در محبس است. پرونده او تا سال 2017 در دادگاه مورد بازبینی قرار گرفت و اخیراً دادگاه خوجند او را برای 18 سال روانه زندان کرد. دادگاه پاچاجانووا را برای صادر کردن چندین جنایت از جمله از خود کردن پول مشتریان بانک با راه قلابی، ساختکاری حجت‌ها و سوء استفاده از وکالت مجرم شناخت. در زندان بودن مالک بانک به ما هیچ سبکی نمی‌آورد. حالا ماموریت بانک ملی در شخصیت زیبا سیرای و به ما وعده دادند که با برهم دهندگان مسئله چرا تا حال نپرداختن مبلغ‌های ما را بررسی می‌کنند. چون که شریکان دیگری مالکان بانک همدستی که با قرار سود اقتصادی برهم داده شده است، اموال باقی مانده را تا کجا مقصدناک استفاده کردند معلوم نیست. در همین حال نمایندگی بانک ملی در ولایت سوخ در یک نامه رسمی به رادیو آزادی پاسخ داد که در آن گفته می شود بانک امانتگذاری خردی همدستی سنه 14 مارس سال 2016 با حلنامه سود اقتصادی ولایت سوخ مفلس اعتراف کرده شده در فعالیت آن مرافعه مفلس شوی آغاز گردیده است. موافق ماده 4 قانون جمهوری تاجیکستان درباره فعالیت بانکی، تشکیلات قرضی از روی عهدهداری‌های بانک ملی تاجیکستان و بانک ملی تاجیکستان از روی عهدهداری‌های تشکیلات قرضی جوابگر نمی‌باشند. و خبرگزاری دولتی تأسیس اطلاع داد که یک گروه شهروندان تاجیکستان و قرقیزستان در شهر مسکو زنی کردند. در نتیجه 6 زخمی را برای معالجه به شفاخانه و 9 کسی دیگر را برای تفتیشات علاوگی به اداره پلیس بردند. خدمات مطبوعاتی اداره پلیس مسکو امروز به تاس گفته زنی بین مهاجران در یک قهوه‌خانه در جنوب و غرب مسکو سر زد، ولی معلوم نیست از طرفی کی. منبع افزوده از 2 نفر برای ویران کردن قانونگذاری مهاجرت در روسیه و 7 کس به معده و پوشی متهمند. این خبر آخر برنامه امروز است. تشکر از شما که تا این لحظه همراه ما بودید. خبر و گزارش‌های دیگر رو چون همیشه میتوانید در وبسایت رادیو آزادی بخونید و گزارش‌های روز رو در آزادی ویدیو تماشا کنید. یادتان نرود فردا با خبرهای نو همه شما را منتظر خواهیم بود. خود را احتیاط کنید و خدا نگهدار.